سفینہ پر علی لکھا ہے،
سلیمان کی حکومت کو زوال کیوں آئے جس کی انگوٹھی پر علیم سلیمان کی حکومت کو زوال کیوں آئے جس کی انگوٹھی پر علی لکھا تخلیقات دنیا تو آیا آواز جدید میرا خانہ ذات جماعتی گئے جڑا مرکز میں یشنید ادھا رشتہ میں تجویز کیتا محبوب اپنے دی دھیدا میراج دا محض بہانہ ہار یا تھیدا حق دا علی آل محمد جوانا بزرگان دا رایا منظور و مقبول کرتے ہیں بانی مجلس دا پرسا بارگاہ اچ منظور و مقبول کرتے ہیں جتنے قدم چل کے آئے ہو امام زمانہ تہاڈا عمل منظور کرتے ہیں خالق باران رحمت عطا کرے تاکہ اے ملک آباد کی سردی تو خالق بچا اساں گناہگار ہیں ان دی ذات رحیم ہے ان دی ذات کریم ہے اپنی لجبالی تو دیکھے کوئی باران رحمت عطا چند منٹ مولا علی دی تعریف سنو محمد دا فرمان پورا کرن دی خاطر محمد فرمان دے یا علی تیرے نال محبت اوہ رکھسی جیڑا حلالی ہوسی تیرے نال بھائی میں کرائے سر تے وی لکار دیوائے موہ تن جو ہے ہاں جو کائیں میرے اللہ باندھے بچے زیادے تو کنایا دے جو سردی ہے اسے واسطے یہ ویتواری میارمانی ہے جو شریفان دے ذکر آئے بیٹھے ہو شریفان دا ذکر سن دے بیٹھے ہو مولا دی تعریف سنینا محمد فرمائے کارمائے اللہ نو اوکوڑے سان جیڑھا مرد ہو کارمائے اللہ نو اوکوڑے سان جیڑھا نا نسانا رہو سی نہ بھجانا نہ ہو سی گھبراؤ نہ جو کوئی تسا لڑنا ہاں لڑ چکے ہو پھر جڑی رات ڈھل دی پئیے تے وقت دی اُبھر سی تے وقت ڈھل سی قلعہ کاموس دی چوٹی تے اللہ میں اسلام لہرا سی میں علم اوکوڑ سان جیڑا مرد ہو سی بیا ایک بندہ ہو دائے وہاں کے مال دی تقسیم وہاں کے مال دی تقسیم ہو سی سران تے وہاں کے جیڑا موڑے تے چویچ کے آئے اوہی برابر جیڑا گھٹ ہے اوہی برابر جیندی ہیک آکھے اوہی برابر جوانی برابر محمد فرمائے بددہ جو پائے تو چوکھر رہے تو
جو خانن ہے بھی ہے جوان بتا ہے وہ کہ سہی تو سا عادل ہو جی میں فیصلہ کر سرکار فرمائے میری بات مننی میں میں تو کو خوش خبر سنا سرکار اوچے ٹبے تے اچڑن دستار لہا کے گالت پاتی نے ہاتھ دعا دے بلند کر کے آدھن تیرے حکم نال مدینہ چھوڑن تیرے حکم نال انہاں نال کتم چاہنے دن دا وعدہ ساڑھے انتالی دن گزر گئے جڑے بزدل ان او بہادراں کوئی بزدل کیتی بیٹھن کوئی مونس تے مددگار بھیج میں مطمئن اے مطمئن ہو جاون آواز وحدت اے میرا سونا میرا پیارا گھبران اے سڈ میری نویکری مدد اللہ دی نویکری مدد کون ہے علی مسلمانا دا حادی تنہبار مدینہ دمو کر کے دے یا قہر لدوے یا والی ولی آؤ میرا زور کمر ویرن علم محمد بلائے سرکار فرمائے نوکر حاضر بردہ حاضر تمبر میری تلوار لایا میری سواری لایا حسنین دے نامے تے مشکل بن گئی میں ہاں نبی دا مشکل کشا شاباش شاباش میں ہاں نبی دا مشکل کشا کمبر آدھا ہے میرے مرشد علی اس رکاب تو اس رکاب تائی ختم قرآن کیتا ہے وہ تھانگے سمجھدار ہو کئی بندے سوچیس ہو کتاب قرآن وڈیے تے گھوڑے تے چڑھ دے لگ دن تے دوترائے بین ختم کیویں کر کے دیس قدر دانا ہو اگر انسانی شکل وچ قرآن ہوئے ہا تو مولا علی ہوئے ہا انسانی شکل وچ قرآن ہوئے ہا مولا علی ہویا سرکار فرمائے گھوڑے کو وقت تھوڑا ہے سفر زیادہ ہے آج جلدی پوچھے سے یادے تائیں ولی دی سواریاں پچھلے قدم حسن مدینے اگلے قدم حسن قلعہ کاموس دی چوٹی مولا دی قسم میں راضی اینو مولا روانہ ہوئے اینو سرکار نے سکے سلمان میرے صحابہ کو آنیا میرا بھرا علی دی ہے آمد وان کے رستہ ویکھو جائیں میں کو پہلے خبر دیتی میں او کو جنت دی رسید دے ساتھی دے بس ہر کوئی دوڑا ہے ہر کوئی لے دے زمینی رستے دو سلمان لے دے آسمان دو اے حسدن سیکڑے سال ہمارے سے ذہن ٹھیک نہیں رہا اسا نوجوان ہیں اسا زمین دو دہتے ہیں یہ آسمان دو دہتا ہے اسا ڈھیر آئیں یہ ہک کے نہ لڑن دے قابل سلمان آدھے تو سن ٹھیک میں ٹھیک عقیدت فرقے تجھے سفر زیادہ ہے وقت تھوڑا ہے آج مولا علی اپنے اصلی مقام دعا ہے دھوڑ اٹھئیے دھوڑ پھٹ گئیے مولا علی نظر آئے
سليمان دوڑدا ہویا دوڑدا ہویا قدم چمکیا تے مبارک ہوئی او پھرا علی آ محمد آیا علی کو لہایا ہاتھ سے ہاتھ پا کے خیمے لہایا لباس تبدیل کرایا جڑے نوہیں پھرا ہاتھ سے ہاتھ پا کے خیمے دے بہرائیں پتا نہ لگدا علی کے رہے یا نبی کے رہے راضی ہوں نبی کے رہے یا علی کے رہے آ کے گھوڑے تے سوار کرایا ایک ہاتھ گھوڑے دی واگ ہے ایک ہاتھ تلوار ہے ولی دی سواری پرواز کیتا ہے ناما کوٹے قلعہ کاموس جرنیل دا گھر ہے مرحب دا گھر ہے پوری آلیو اتا پئی پتھر دی پڑی پتھر دی پڑی چ مولا علی نے علم اسلام کاڑے آدھے کن گئے و محمد دے ساتھی بھجا مانالا کن گئے محمد دے ساتھی بھجا مانالا یہ علم اسلام جیڑا غازی دا علم ہے یہ شیعہ دا نہیں یہ علم اسلام ہے یہ ہر کہیں دا علم ہے یہ کو سرکار حمزہ چاہیا یہ کو سرکار جعفر چاہیا یہ کو سرکار مولا علی چاہیا سرکار عباس ایسا چاہیا ہر کو یہ دا ود اوہ علم عباس آیا پاکستان دا جھنڈا انڈیا چ نہیں لگ سکتا انڈیا دا جھنڈا پاکستان چ نہیں لگ سکتا پاکستان دا جھنڈا انڈیا چ انڈیا دا بنگلہ دیش چ نہیں لگ سکتا بنگلہ دیش دا چین چ نہیں لگ سکتا چین دا افغانستان چ نہیں لگ سکتا افغانستان دا ایران چ نہیں لگ سکتا ایران دا شام چ جھنڈا نہیں لگ سکتا شام دا روس چ نہیں لگ سکتا روس دا امریکہ چ نہیں لگ سکتا امریکہ دا سعودیت نہیں لگ سکتا کوئی دے بلوچاؤ ملکاؤ خاناؤ مخدوماؤ یہ او علم اسلام ہے دنیا دے جائے ملک دے مقام تے لا اعتراض کاری کوئی نہیں سکتا کاری کوئی نہیں سکتا حکمہ قوادن عامل بھلے پتھر موم کر دیتے دلی دے راز بچھانا لئی امام اٹھوں علم پٹ کے بھائی پتھر اچ بھائی پتھر اچ بھائی پتھر اچ بھائی پتھر اچ ستویں پتھر اچ علی علم گاڑ ہے مرد دور ہے جتا نجومی ستا پیا نجومی کو آدھے اٹھی جوان ہے جائے کو محمد نہ ہے انہیں قدم خیبر دی زمین چین خیبر دی زمین ہل دی پہ قرار نہیں پکڑے دی زمین نہیں ہل دی میرا ہاں پی ہنتا میں ڈر گیا جب دینا ساتھ جوان کون نے فتح کہیں دی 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 باواز قرآن دادہ ہی کے معافی مانگ ہی کے کلمہ پار کہ معافی مانگ ان کے کلمہ پر وہاں کے رات رہ گیا وہاں کے ناؤ کوٹن دروازہ کھائیے پانی چھٹا ہوئے وہاں کے کوٹ دینے کوئی باپ دیں اللہ جی نبی کی مدد ہی تھائی لگا سیا اجہ گلہ نہیں مکہ سرکار فرمائے اللہ اکبر نجومیہ دے بیٹھ نہیں علی آیا کھڑو تے
فجت مولا حديث قدم زمین تے وجب جو سکے پڑے دیوار زمین جوان جی مولا جی دا چلا مانت کول قراب سے کھڑا ہوئے جی سورج پر دے تے کرنا زمین تے پہنچن حکل مار کر دے کون ملے کو کی چاہن والا میں آما مولا فرمایا کلا نہ کار 39 دن ہو رہا میں ہو رہا تو کیوں آ دے میں ہری آ پا کدی نہیں میں پہلے تعارف کرایا نہ میں بار کیتا پہلے تو دس تو کون آج میرا دادا منکر میرا بابا منکر میں منکر میرے ساتھی منکر نہوں کوٹ میں بڑھائیں محمد ساتھی میں دنائیں ہزار جوان نارم کلا رضا میری ماں میرے نام رحم رکھے مولا فرمائے میں حاشمی خاندان نال تعلق رکھدا ابو طالب دا پترا ہر ملک میرا نا علیحدہ کتے علی آدن کتے جلی آدن کتے ولی آدن میری ماں میرا نا حیدر رکھ شاباش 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 تو حیدر ہے تیرے نال میں لڑدا ہی نہیں مولا فرمایا لڑ تے بھاویں نہ لڑ لڑ تے بھاویں نہ لڑ بغیر علی و ولی اللہ پڑے دے میں علی تے کو ونجن نہ دے سبحان اللہ یہ کئی قدم چاہے نہ جلدی نال واپس ہو لے مولا فرمایا واپس کیوں لے اتے حیدر سمجھ نہیں آندی میں چنتے وے نہ میں کتو نظر آویں مولا فرمائے مر لئی تا جا کئی قدم چاہنے سگو پھرا مل گئے وہاں کے کتے جا رہے ہیں وہاں کے ملک الموت وہاں کے قید سہی وہاں کے بعد اس گئی وہاں کے مات علی کو ولی گئی وہاں کے ولی نئی سیانی ہے چنگی ہے میں خواب رٹا شیر میں لٹے حملہ کیتا ہے میں کو دو ٹکڑا تے تقسیم کیتا ہے میں ماں کو خواب رسا میں کو ماں کھاتے بھی موت حیدر دیا تھے شیر نے پھاڑنے والے کو حیدر کہتے ہیں کہ وہ حیدر آ گئے وہاں کے عورتوں نے خیال ہونا تیرے گھر آیا کھڑا ہے آج میں تیرے نال آ گئے حیدر ہوشیار ہو جا مولا فرمائے میں غافل ہو دی نہیں وار کر مولا فرمائے میں وار کیتا تو پھر کون کر سی جتنے فرنے جنگ جان نہ استعمال کر میں ابھی کھڑوتا وار کرندا رہے حسنین دے بابا جتھے ہی نہیں مولا فرمائے کلمہ پڑھ آدھے کلمہ نہ پڑھدا آدھے کوئی حسرت دی آدھے نیزی دھت بڑا جنگ جو آن مولا فرمائے نیزہ لائے آن نیزہ گھنا ہے نیزہ دوار کیتے سرکار فرمائے اللہ اکبر نیزہ کسی آسمان دب ہوکا ہے دس منٹ مرم سجے ویکھا ہے کبے ویکھا ہے آدھے یاری میرا نیزہ کیمتیا میرا نیزہ زمین تے نہیں آیا مولا فرمائے میں علی میرا کوئی چو میں سجوی چو میں جت چو میں کی مدد منگے میں خالی ناول ہے دا تے نیزہ دوار کیتے دریا ہے دجرہ سنسار نے مچھلی تیوار کیتا ہے مچھلی آدھے یا علی مدد کو آ او نظام سنسار دے مونچ مارے مچھلی کو نجات ملی سرکار فرمائے ہاتھ اتا کر دو ٹکڑے تھے مال دی تقسیم تھی پنجی پنجی کلو سونا محمد ایک ایک ساتھی نو لیتا ہے پجاہ کلو مولا علی کو لیتا ہے ہر کوئی گٹڑیا بان کے گھر لے گئے علی غریب آتے تقسیم علی کو سوچے نہیں علی کو من جنہ سوچا ہے
وہ جہنمی ہوگا ہے جنہ منہ ہے کئی اُبرانی لے لے کئی لہنی لے لے زندگی دا کوئی پتہ نہیں لنگر علی دا کھانا ہے آئیتا لکشن دا دورن جیڑا آوے داد ندے میں تو اوہ آدھ ہے اے میڈا باوٹ اوڑنے اے وری تے آئے بیٹھے اور اگر طریف عریدی ہوئے تو جیڑا چپ پیتی بیٹھا ہوئے تو مولا عریدی سمجھے سی بے اوکھاں آیا بیٹھا ہے کہ میں ایک وقت شیر قصیدے درسوں میں نا میرے نال تے سنسور دیواؤ پڑھتا تو کونا لیکن این واسطے پڑھتا پیا جو کال ہائی نو بابا جیو جیو خوشی دا دی ہاں اجا ہوں وہ دی حدے تے کوریے دے خاندانی بلوچو چنگے لوگو میں لے جانے کھن داد کیوے دے ساری دنیا تے پھر کے میں ویکھیے ساری دنیا تے پھر کے میں ویکھیے ساری دنیا تے پھر کے میں ویکھیے اری جیاں شاہ کوئی نہیں اتاں خرچا تیرے مصاری سر دیلا ہے انہیں ساری دنیا تے پھر کے میں ویکھیے ساری دنیا فرانٹا دے تساں ضرور بول رہے ساری دنیا تے پھر کے میں ویکھیے ساری دنیا تے پھر کے میں ویکھیے علی جیاں شاہ کوئی نہیں نبی نے در در پہ گدا ودا کر لے منہ تے وقار نہ دے سے تو ہی بلوچ ہو سے تے میں بلوچ ہوں میری ساتھ دی گار رہے ہیں اگو بہ کے منہ بندہ بھی نہیں پائے توجہ میرا بھرا آئے ہوئے این جی میں جی گاہ رہے مطلب تو سنو رات سی ہو قدردان لوگ آئے بیٹھ نبی نے دردر تے گدا ودا کرنے لیو خدا دینا تے لیو خدا دینا تے ایک جوان ملے دیتے کوئی رٹھم تے بابے کوئی رٹھم تے دادے کوئی رٹھم اوہے تے ہر درال کار جتو مرا ایک بندن نبی بندن قدردانہ ہو دردر تے گدا کی تی ودا دو دیارے پہلے وال بیٹھے جتو حسران دے بابے دا گزر تھی اونا کرنا دا ہوشیارا اکھن دا نبینا گھوڑے دے سمبا دے کا پاندی آواز سنیے آدھے میں بھردا آدھر نبینا کے مغدہ آدھر یاریوں بکھا روٹی دے شاباد حیاتی ہوئی کمبر آدھے روٹی دسترخان دے آدھے دسترخان دے دے آدھے دسترخان اٹھ دے آدھے اٹھ دے دے بیٹھے اور ٹر گئے ہو
ਅਜੇ 70 ਰੁੱਖ ਦੀ ਕਤਾਰ ਏ ਉਹ ਟੁੱਟਣ ਸ਼ੁਮਾਰ ਏ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਮੌਲਾ ਫਰਮਾਏ ਮੈਂ ਅਲੀਆਂ ਕਤਾਰ ਲੈ نبی نے دیا تیرا سیا دیوا بکسی منگی روٹی تے ملی رسی ادے اکھیوں نیا میرے پیر دا دان دیکھیا ست روڑ دی کتار بھمائے زرو دینار لڈی ہوئی ادے عربی مار چڑے سا جیدہ دودان کمبرا دے ہونے نوکر منگدے ہی تا اندھا سوال کریں گے شرم تو نشان دا جے ست رک نہیں نے ترس نہیں آیا میں دے دے نے کوئی ترس آدیش میں علی دی نوکری کرن آیا اندھے تے اٹھ چراون تے نہیں آیا ایویں مونڈا دا کیا دے او اکل دا اندھا سخاوا دا سمندر چولی تھی اکھی مانگ ادھر کمبر مہار پھیر حلالی ہاں جڑے ویلے دید ملیت بھائی جان جڑی گلی نال گزر دے دے ساری دنیا تے پھر کے میں ویکھی اے ساری دنیا تے پھر کے میں ویکھی اے علی جی شاہ کوئی نہیں محشر کا میدان نفس و نفسی دی پکار میں اکثر میرا جنتی کتھا مکان میں ذاکر مومن اکثر میرا کتھا مکان مولوی اکثر میرا کتھا مکان اے ہاتھ پکڑے سن پڑیاں نمازاں تسی آج تے وی گئے سبحان اللہ اے نئیں بندا جیتا بیٹھو تے بولے نا اے نئیں پڑیاں نمازاں تسی آج تے وی گئے میں کرن سنا میں اخیر
Yeah.
غريب پتر ہوئے جتنا مظلوم پتر ہوئے تے پیو آنکھے بچڑا میں لٹا گیا پترا دے میری زندگی مکونی ہے میرے سامنے میرا بابا غریب نسل ہوئے جڑے سجاد اکباری یہ پیو کو زخمی ڈٹ آدھے باکر تروار گھنا چاچے غالی کو سانا اکبر بھرا کو سانا میرے بابا کو کوئی مرند رہے آدھے ایک تو بچ گئے بیا میں بچ گیا ہن مر ویسے میری ہر چہرے تے نگاہ منبر تے ہاتھ رکھی کھڑا بھائی جان او مولا رنگ راوی اٹھ کے گل چ وہاں پت لس آدھے خسر تا ہوندا ہے نال پڑی دے کیوں آئے رات وچ تھا توں تن چور تیم زخماتوں میں پل پرچی چکن لگا جیڑے ویر اکبر دے ہاتھوں میں کو خون بچڑے دے یہ جیاں رنگی ہے سنڑی دانا سجنا سجنا تو تھک نہیں میں کوئی بہت بڑے بھرا دا حکم ہے مجھے سناونی ہے سنانی کو کہا آنے کی مکان تھلا ستویں کناب دنا رزول جناب خلص آپ زیر آپ مرد مدہ خانہ آپ زیر رکھیس سجی کبیلے کیا دیوا غربہ تا کوئی نہیں رہا کوتی جہاں تا ہے چاڑا چڑھا سیدہ دے کون ہے از یہ خیلی بیو دیو حسین سوار تھی کے میدان چاہے جنگ کی تیس ستاروں میں قدم تھے ماں دون ہاتھ پاسے تو چاہے باغ نب گیا دے زور جنا میں تے کو جھوڑی چھو کھوائے ہیں میرے زخمی پتر کو کتلا ہے آتا اتنا میں دورہ تنا با میں آپ لگتا ہے با میں میری غلطی نہ لگتا ہے زور جنا لٹے گرم ریتے پیشانی رکھی پہ دی میرے جنارہ دے میں کو نمارو میں کو اکبر دی موت کھا سلطنہ چنگ کی تھی چانی آدمی کو سمتن لطارس لطار کے ذل جنابوں نے لئے چاڑا تھی سجن دی کرے سیدہ دے میری مک گئی وقت پاس آ لائے حسین نانے آلی پاگ لہا کے گھوڑ دی کوچ جکھی ادیوان میری بھین کو دے اکوا کے سجاد کو بدھیسی میں پور نہ سکتا کولیا لیو لے بیٹے جا کے تمہیں غریب ہوں ہر پہ سنائے میں کو ممبر دی قسمیں دھی سنائے توڑے کپیاں پکڑے جا رہے ہیں دھی دور پڑی کیڑے پیو کو آمیر لیے کانڈی زخمی ہیں موہی زخمی ہیں شاباش ہے جاتی ہو کانڈی زخمی ہیں موہی زخمیاں کیوئے ہیں مٹی کی نہیں ہیں تیموں کر حسین تیموں کی تا شمیر دے بچڑے مرے لے خنجر بھائے وہ شمیر دے اتا تے خنجر نہیں بھیڑ دے جگر دے بھائے
حسین تیری جوڑی دوسری آواز کہندی ہے سید ادھر نزدیک نام ہے میں بدھی ملا رہی ہے ادھے اوکھے میرے دھی کی گوشت ہے ادھے تیری اولاد کوئی نہیں ادھا پیوں آتے لوک بنوانے دھیاں کو سڑا نہیں ملا آپ پہ آگا میں سڑا نہیں آپ پہ آگا ادھے تو اٹھے نہیں یا میں اٹھاوا ادھے نزدیک نام ہے اللہ دا ارتھ حل ویس سر چمکیا دے معصومہ والمند شمیر آگا بی بی ادھے تیرا قاتل نہیں کلا کی میں چھوڑا ادھے مرے سی تو میرے گل تے گل رکھسیں کہ تیرے کو مرے سی میں ترپ سا تیری ماما دی قسم ہے میں ٹکے تے ویندیاں کہ ضربا مرے سی میں گر دی رہا سا تیرے مار کے ٹورو ایسی میں تیری لاش تے باہر تو رہا سا مرد لارا آتمدی کنا جدا قربانہ کرے دے اور ماما تو سپے دی ترتی کچھ دے ہو قربا در پانی پیوائے جتنا اس لگی جن تو چھکا کے زفا کریا بزرگا ستا قدمہ تے دھیرے دی رہی شمر کون داری آئی پہلی در ہم چلیے معصومہ نہ جب در لکھے دادا دی بوتری نکی دی پائی گئی دوجی در ہم چلیے دے قرآن را کو کوئی نہیں منے دا تریجی جرال چلیے معصومہ ٹبے تو لتھی آئی چوتھی جرال چلیے معصومہ بار کھولے پنجوی جرال چلیے معصومہ سارچ بار کھولے پنجوی جرال چلیے سارچ مٹی نرائی آئی چھیوی جرال چلیے معصومہ مکتر دا دوری ہے اکتر مار گا دے چاچا غازی اکبر بھی آدے دے پہو شمر اور میں تبھی ہاں جی دا ذمہ مار میں کہے دا کتنی مکان دین ستوی ضرب چلیے جتنا بہادر جوان ہوئے بزرگ نکھوے ونے ہوئے لمبا یادان جڑے ستوی ضرب چلیے حسین مدینے دا مخلص ادھے اما زہرا تیرا فاسا زخمیا مری جا جا زخمیا جی ہاتھ نہ مان دعا منگی کرنا ہوں پتروں ایک دہی ضرور پتر جدا دے وارس جی میت دیوارس جلا پیو تے موتا ونے با سب میں دیے بھیڑی سب میں نمدی کنید نیاز ساری رات پیو تے میت پاوا پکڑی بیٹھی آنج جنتے شمر میں دے معصومہ جھولی پھلائی ہو دیئے آگے تے کو ہون تامل نازے میں بھی بھرے میرا استاد خادم سر جادیل پوری اتائی گوائن پر دیا ہونے آئے حکت اس بیوتن در سار حکت اس خنجر رستے تے بھائی گوں پہن اتھو لنگے لیتا بھیڑی گے آگے غالی کے سینے تے سار رکھے آدھے ندر آگئی ہے یہ سردار دا سار آدھے بھیڑ پھر آوانی چپ کھا گئی شمیرا دے لٹو اینا دریا کوئی نہیں انو فوج دوری ہے انو علی دی دی قرآن چاہے بی بی آدھے سلطان وفا دی نگری دا پہی پچھ دی پھر سرائے آشمر گیا ہے ویچ خیمیاں دے زینب دی لکھا